داغستان ءِ مردمانی وتی ماتی زبان آوار ءَ گوں مہر ءُ دوستی ءِ یک ابدمانیں کسہے۔ رسول حمزہ توف گوشی کہ پیرس ءَ منی نند ءُ نیاد یک عکسکاری ءَ گوں بی کہ آئی ءِ بندری ہنکین داغستان ءَ۔ انقلاب ءِ چندیں روش ءَ شہ پد اے پہ وانگ ءُ زانگی ہاترا دیم پہ اٹلی ءَ روت۔ ہمودا جہمنندیں زالی ءَ گوں سیر کاں ءُ عمری زندی ہمودا ہنکین کاں۔ بزگ روستائی ءَ نوکیں ملکی ءَ زندگی کنگ پرائی ءَ کمے گرانتر ءَ، پمیشکا مدام دیریں دیہاں سیل ءُ گردشان ءَ۔ بلے ہر جاہے کہ شت، وتی ڈیہہ ءِ ترانگاں شہ ہچبر شمشکار نہ بیت۔ وتی ہاک ءَ شہ دیری ءِ مارشت ءَ مدام اے مرد گوں جنان کت۔ رسول حمزہ توف گوشی کہ من گوں مرد ءَ نیمون کت ءُ گوشت کہ منا وتی عکسکاری ءِ قدرتاں پیش بدار۔ منا حالی اے گندگی ءَ کہ آئی ءَ وتی ہیال ءُ مارشت رنگانی کالب ءَ چون مان آرتگاں۔ منی چم یک عکسی ءَ کپاں کہ آئی ءِ سرحال ءَ ڈیہہ ءِ ترانگ۔ اے عکس ءِ تہا یک ولایتی جنینے گوں وتی دود ءُ ربیدگی دریسی ءَ یک کوہی چمگی ءِ کنار ءَ اوشتوکیں ءُ آئی ءِ دستاں یک نقش ءُ نگاریں نگرہی مٹے گوں وتی توامیں ازمی جلوہ ناکیاں گریہ کشان ءَ۔ پژدر ءَ کوہی ءَ ءُ کوہ ءِ جہلی نیمگ ءَ ہاموش ءُ تہنائیں یک میتگے وتی سرجمیں ابیتکیاں گوں سر ءُ کونڈ ءَ۔ اے میتگ ءِ درستیں بان سنگی اتاں ءُ ہمے سنگی ئیں بانانی پژدر ءَ یدریں کوہ اتاں کہ سر کشگ ءَ اتاں۔ کوہ آ میتگ ءَ شہ گیشتر ابیتک ابیتک اتاں۔ کوہانی سرٹلاں نمبگی ءَ گپتگ ءَ۔ برزی نمب کوہانی ارساں رسول، عکسکار ءِ لنٹاں لرزگے مان ات۔ پدا وتی گپ ءِ دیما بران کت ءُ گوشتے کہ برزی نمب کہ ہردیں جہلی نیمگاں سپر کاں، گڑا ترمپ ترمپ ءَ جہلگاں بڈان بی۔ اے برزی نمب مناں رسول حمزہ۔ یک دومی عکسی ءَ یک جنگے پیداوریں کہ ہشکاوگیں کوہانی سرا ورودیں چش ءِ ٹالی ءِ سرا نندوکیں۔ جنگ ءَ پری پری ءَ چیریں۔ یک لوگی ءِ دریگ ءَ شہ کوہی زالی ءِ پژمردگیں روح ءِ گندگ پیداکیں۔ منا یک سک دوست بیت۔ منی عکس ءَ گوں ہدوناکی ءَ کہ عکسکار گندی، گڑا چوش گوشی، اے عکس یک باز کوہنیں آواری زبان ءِ گیدی داسپانی ءِ پژدر ءَ جوڑ کنگ بیتہ۔ من جست گپت، کجام گیدی کسہ؟ گوشتی، کسہ چوشیں کہ یک رندے مردکارے یک جنگلکی ءَ را پنجرگی ءَ بند کاں، جنگلک پنجرگ ءَ شپ ءُ روچ ہمے یکیں صدا ءَ کشیت کہ منی ڈیھ، منی ڈیھ، منی ڈیھ۔ انچو کہ من باریں چنت سالیں کہ وطن وطن نالاناں۔ یک روچے ہمے جنگلک ءَ را کیس کنوکیں مرد ءَ ہیال کت کہ آخر اے جنگلک ءِ ڈیھ کجا ایں ءُ من چون ایشی ءِ ڈیھ ءَ دیت کناں؟ زلور آ یک سبز ءُ میزریں ڈیھے بی، سرسبزیں کوہ باں ءُ ہمے کوہانی اے کش ءُ آ کش ءَ برز ءُ بلندیں سبز ءُ آبادیں درچک باں۔ نے کہ چشیں شوکیں جنگلک بید ءِ بہشت ءَ دگہ کجا دست کپت کن؟ اگاں من ایشی ءَ یل بدیاں ءُ سر ءُ رندے بباں، گڑا بگندے ایشی ءِ بہشت گونگیں ہلک ءَ سر بباں۔ آئی ءَ جنگلک چرے کیز ءَ آزات کت ءُ دیتے کہ آ 10 گام ءِ دیری ءَ یک ویرانیں چشی ءِ سرا نشت کہ ہمے چش ءِ ٹالی ءِ سرا آئی ءِ کدو ءَ۔ عکسکار ءَ سارتیں ساہے کشت ءُ گوشت، من ہم وتی پنجرگ ءِ آسنی مہراں دم پہ ساہت سرا کشان ءُ وتی ڈیہہ ءَ چاراں۔ من گوشت، گڑا تو پرچا نہ روئے؟ گوشتے کہ نی باز دیر گوستہ رسول، آ وہدی کہ من ڈیہہ اشتگ ءُ اتکگاں، منی سینگ ءَ یک ورنائیں دلے بیتہ ءُ آئی ءِ اندر ءَ نوجوانی ءِ آسے سر کشگ ءَ بیتہ۔ نی ہشکیں ہڈ ءُ پوست ءِ کالبے پشکپتہ، من نی کجام دیم ءَ واتر کنان ءُ برواں؟ اکسکار ءَ وتی گپ دیم ءَ برت ءُ گوشت، ہدا بزاں منی مات زندگیں یا مرتہ۔ رسول حمزہ توف گوشی، من کہ وہدے داغستان ءَ شتاں، گڑا درستاں شہ پیش ہمے اکسکار ءِ مات ءُ مردم درگیتکاں۔ مات ءَ وتی دل بچ ءِ مرگ ءِ کسہ ءَ گوں ساڑینتگ ءُ سرپد کتگ ءَ۔ من کہ گوشت، تئی بچ انگہ زندگیں ءُ پرانس ءَ نندوکیں، گوں ہمے گپ ءَ آئی ءِ ارساں ہلک ہلکے پر بیت۔ اکسکار ءِ درستیں سیاد ءُ وارساں من ءَ چاگرد کت ءُ نشت ءُ گوشدارگ ءَ لگتاں۔ اکسکار ءِ مات ءَ شہ من ءَ جست گپت کہ شریں، من ءَ اے بگوش رسول کہ منی بچ ءِ میدانی رنگ چونیں؟ آئی ءِ گلانی سرا یک سیاہیں نشانے است، آ نشان انگہ؟ باریں آئی ءِ چک چینچکاں ءُ تو گوں آئی ءَ چنت وخت ہواری ءَ گوازینتہ؟ من گوشت کہ ما سہب ءَ نشتگیں ءُ یک ءُ دومی ءَ گوں داغستان ءِ کسہ آران کتگاں، داں اللہ ئی شپے اتکہ۔ اکسکار ءِ مات ءَ منی گپ میان ءَ گڈت ءُ گوشت کہ شما ہر دوئیناں وتی ماتی زبان آواری ءَ گپ جتہ نا؟ من گوشت، اناں ماتی، من روسی زبان ءَ گپ کتہ ءُ آئی ءَ پرانسیسی ءَ۔ ما یک رجانکاری ءِ کمک ءَ شہ یک ءُ دومی ءِ گپاں سہی ءُ سرپد بیتگیں، پرچا کہ تئی بچ ءَ آواری زبان شمشتہ۔ اکسکار ءِ پیریں مات ءَ گونیں گپ ءِ گوشدارگ ءَ گوں وتی سر ءِ بستگیں سیاہیں سری لگوشت ءُ وتی دیمے چیر دات۔ کوہستگ ءَ یک دودے شہ زمانگاں است ءُ آیانیں کہ وتی دوست ءُ عزیزیں مردمی ءِ مرگ ءِ ہال ءِ اشکنگ ءَ گوں کوہستگی زال وتی سری ءَ لگوشاں ءُ گوں ہمے سری ءَ وتی دیم ءَ چیر دیاں۔ اے ساہت ءَ ہئور بئیگ ءَ ات۔ بان ءِ سرا شہ زنڈیں ترمپانی یک نسیدوکیں لڑی یے یک کرار زمین ءَ ایر رچگ ءَ ات۔ ما اوارستان ءَ اتیں ءُ باز دیر دنیا ءِ یک کنڈے ءَ، بزاں کہ پیرس ءَ، داغستان ءِ یک باشندگ ءُ بچے وتی کتگین ءَ پشومان ءَ ءُ ترامپ کنیں ترمپانی تواراں گوشدارگ ءَ ات۔ بلاہیں ہاموشی ءَ شہ پد اکسکار ءِ مات ءَ گوشت، رسول، تو رد وارتہ گڑا۔ تو کہ ہما مرد ءَ گوں ہمنیاد بیتگ ئے، آ دگہ مردے بیتہ۔ منی بچ وتی ماتی زبان ءَ ہچبر شمشکار بیت نہ کن۔ منی بچ ءَ وَ زمانگے بی کہ مرتہ۔ بلوچی بدل، میر ساگر۔ History maker.